Let's back up. When and where? My train arrives at 2:20. In Madrid. Yes, Madrid. At least someone will be happy to see you. She is in the car. She's asleep. She thinks you walk on water. There's nothing I could say that could change that. Don't expect what you're expecting when you see me. I got the message. I'll get my own room at the hotel. But I do expect time with Bella. And you and I can talk. Just talk. We've had the same conversation 100 times. Don't. Just don't, not yet. Something happened. Everything's changed. Tom, what's changed? Who you are, what you do, what you have to do? Nothing's ever going to change. Everything's changed. You always talk in circles with me. Like, come at me, hit me. Tomorrow, when I see you. Who told you? Come on. You leave the Navy and I got to hear from someone else? It's all political, you know that. 22 years in and we get PNG'd for doing the right thing. So that's it. You're out. I'm down, not out. I've got options. How's Preacher doing? Not well. Packed it up, took his honorable discharge and headed straight for Madrid. Says he's going to fix his marriage. Good on him. Madrid. Lane and Bella on at home? No. They're with her parents. Whoa. What the fuck? What just happened? Damn, he's down! He's down! Who took that shot? On job? We have something. Near the warehouse. Got him. Preacher, get to the exit. An old truck. Take it down. Get whatever intel you can. Don't lose him. أما بسوق السيارة يلعن أم الفلة. أم الحماس. روح انطل. أبعد. وين جلان طيب؟ أسلم أسلم. والله الأرض تزحلق. سيم مسكين مسكين مسيطرين مسيطرين. روح روح. أعطى خير تربتيت. احنا من الفل. هذه احلى شو اسمه، احلى مهمة. من الحين اقول لكم. اخر يا شيخ. ايش لازم اسوي؟ اسلم اسلم. والله ماشيين 100 وشوي، يلعن ام الفلة. عاجبني، جدا عاجبني انه نقدر نشوف كم قاعد نمشي. اسلم اسلم. انت بتصقع. ووهوهوهوهو. عشق عشق. غير نرمة يا ابو، نرمة؟ ايش نمرة؟ غير نمرة يا ابو، غير نمرة. اسلم اسلم. روح ابعد. زهلها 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 يا ابوي زهلها. اسلم. والله اني مره متحمس. سيارات لعبة مسدسات يعني ام الفلة. اتوقع في ساهر عندهم هنا. الله ام الفلة. ابعد يا ابو. ابعد يا دينا. انقلع بس، بلا sidewalk بلا هم، امش بس. أوه. طيب مو مشكلة. ابعد يا باص. ووهو. وخر. وخر على الطريق. وين ما في بوري. ووو. لا يا شيخ صقعنا. انقلع يا غبي، وخر. ازهلها ازهلها. ومطاردة يا حبيبي. السيارة بدأت تنتع. يلا يا اخوي خلاص طفشنا ترى يا اخي. يلا انقلع يا غبي يا حمار، ما تعرف تسوق؟ وخر. What؟ ما تستهبل انت. لا ما يصير كذا صراحة. ما ضيعته. طيب كان قدامي، كنت قاعد ناظره. يلا لا مو مشكلة مو مشكلة، ما يخالف ما يخالف. الحين نجيب راسه ولا تزعلون. على بالك يعني تعرف تسوق يا حيوان. اول يرجع علي وش تسوي له؟ يا اخي وخر يا اخي عن الطريق. انقلع. نا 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 نا. اوه اسلم الدجاجة اللي سقعنا فيها قبل شوي. وخر صديق نفر. واتشا وخر. يلا stay on him stay on him. يلعن ام الحالة، وش ذا الزحمة؟ ترى سواقتي في الصدق مو كذا ترى، بس اقول لكم يعني سواقتي انا سويق. تربتيت انقصلهم. ما احنا بلوزهم لا تخاف. ما يعرف يغير يا اخي، تعشيقته غلط، مفروض عشق. شوف يعني بالله في احد يغير نمره؟ والله ذا هذا يا انه سويق مرة، على شكله يشرح حمضيات اللي فوق، السواق اللي فوق ذا ال target. احنا ماني بشرح حمضيات فعشان كذا. والله مرة سويق. السيارة بتنكسر، قربعت السيارة حقتنا. طيب إلى متى يا أخي؟ لا وخر يا الباص. مو معقول قاعد نمشي 160 الحين. أح مو بمعقول انه قاعد نمشي 140 من 160. ولا تزعل. We are not going to lose sight of him. صار له ساعة تقول you're almost there. ايش؟ ايش قال؟ السيارة فقدت السيطرة. Take him out في ايش يا اخي؟ استهبل ذا؟ لا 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 ما ضيعنا. ما ضيعنا. لا فقدناه. يلا يا اخي ما وين عندي؟ طيب ما اقدر اجيبه، مرة سريع هو قاعد ينطل. خله يهدي. Take him out. انقلع. ساعة نقعد نلاحق فيه ذا السيارة. العظيم. اخ. Odd job. Make sure Preacher gets out of that neighborhood. Myra, they're coming to you. Get him out of there. لازم نفقع. والله من جد سواقته مرة مو بصاحية. الكمبيوتر مو بصاحي ولا يعني سواقتنا عادية. أنا سواقتي مرة عادية أصلا. ماني براعي سرعة أصلا في الحياة الصدقية. خلينا نشوف cutscene ونرجع. Hold on, let me call you back. Tom. Preacher. Hey, you're in a hospital in Madrid. Can you hear me? Elena. They're all right. They're all right. They missed their train. Lena? They missed their train. Tom. Bella. She's right here. Daddy? Yeah, baby. تفاصيل في الوجيه عجبتني جدا جدا، بس توقعت زوجته احلى من كذا. افقع وجهه. Clean work. Clear. Stay stealthy here, Preacher. Mother, UAV is away. Eyes on at 5. هذا اسمه ماذر ذا. لا بس الكود حقه ماذر. Still alive. Mother, weapons free. Mako 3 and 4 moving past OP Allison. We'll raise you when we got eyes on it. Hang on. We have company. He's all yours, Preacher. انقلع. يا ساتر. Take him out. Got him. Remember when we get to the exit, General Ferreira is directing me out. كيف ايش قال؟ ما سمعت ايش قال. Voodoo, acknowledge. من الاشياء اللي عجبتني في اللعبه زي ما ذكرت في البدايه انه مطلعين وجه الشخصيه اللي تلعب فيها، وهذا مره حلو، شيء مره جميل يعني. Got a group inside. At least two, maybe more. Time to get muddy. One day. Enemy down. نمشي في الطين. من هو اللي take out؟ Take out الحين وتذبح انت؟ اصبر طيب خلني اذبح انا، تراني امشي وراك انا يعني. صديقك انا يا اخي، والله العظيم صديقك. اسمنا فودو حنا في هذا الكلام اللي يتكلمون، هذا اسمه ماذر. كود، هذه اكواد بس، مو بكود اللعبه، لا كود Can't be sloppy here. Let's smoke these guys and move. ايش قال هو قبل شيء؟ خلاص ذبحناهم. هذا ال MP 7 ما من احلى الاسلحه صراحه باللعبه. لعبت فيه طبعا اونلاين وجربته، مره حلو. Looks like three more at 2 o'clock. والله انك ما ذبحت احد يا غبي. عطني ammo، عطني ammo. شوف، اوه، هذا unlimited. لاحظت انا انه الاسلحة الثانوية unlimited ال ammo فيها، انه ما يخلص، فهذا شيء كويس. احس breach. ان شاء الله ما نموت الحين، يا كثر ما اسوي breach واموت. Select. Wow wow wow، وش التعليق؟ جاء lag قبل شوي غريب. What can you tell us? You got tangos on the building surrounding your position. Half a dozen, maybe more in the structures. Check. We're here when you're clear. Solid. We took clicks from Top of that boat. Center. You know yours, Preacher. He's dead. طيب، اللي بعده. Snipers. Preacher, hold here. Stay in cover. Stump, Butler. Do we have any air support? وين snipers؟ Birds are fueling up. At least 20 mics. Wow. Indirect. I think we can handle that. Preacher, get the LTLM and mark that building. يا بس. They're about to get a big ولا surprise. قاعد انظر وش اللي وين اللي فوق في السماء. وين؟ Wow. So much for silence. Go loud. يلا، وتزحلق في المويه، وتزحلق في المويه مرة ثانية. لا تخرب علي يا اخي، تزحلق في المويه. Contact. He's down. Get to cover. قاعد احاول اجيب headshots، ما ادري ليه، بس كذا. وش ذا؟ في احد؟ في نفر، انا توني شايف واحد هنا. Target left. صديق انت يطلع ولا ما في يطلع؟ يا اخوي مت يا اخي. بيموت ذا ولا لا؟ ما ادري يا شيخ. ساعة لين اذبحه. عطنا ammo لو سمحت. شكرا. من باقي؟ يا عمو مذر. Wow wow wow. يلا. Okay، من باقي؟ مش هذا 10 o'clock. يلا. 2 more at 10. Okay. يلا صديق، وين؟ انا نحط MP7 دام انه احس انه الحين هنا بيصير درعه مو بصاحيه. Breach. At least we drive for a bit here. Got another door.